سر وزیر سندھ مراد علی شاہ کراچی ءِ دگانی ءُ ایدگہ انفراسٹرکچر ءِ گہتری ءِ واستہ 21.53 ارب کلدار ءِ منصوبہ ءِ منظوری داتہ۔ منظور بوتگیں فنڈ ءَ 13 ارب کلدار ہاسیں گرانٹ ہواریں۔ آئی ءِ تہا 409 کوہنیں دگانی نوکاری، نو دگاں سرجم ءَ نوک کنگ، 26 مزنیں دگانی بحالی، سیوریج، واٹر سپلائی ءُ اسٹریٹ لائٹ ءِ منصوبہ ءِ سرا کار کنگ بیت۔ مشیر وزیر خزانہ خرم شہزاد ءَ گوشتہ، معاشی استحکام ءُ سازگار سرمایہ کاری ماحول ءِ بدولت پاکستان درملکی سرمایہ کارانی واستہ اولی انتخابے جوڑ بوتہ۔ انوگیں Overseas Investor Chamber of Commerce and Industry ءِ سروے ءِ ردا درملکی سرمایہ کاری ءِ سرا اعتماد 61 درسد چہ گیش بیان ءَ 73 درسد ریکارڈ کنگ بوتہ۔ کراچی ءَ سارتی ءِ شدت ءَ گیشی بوتہ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ اے وہد ءَ کوئٹہ ءَ چہ آیوکیں سارتیں گوات 20 ءُ 22 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ کشگ ءَ انت۔ آسٹریلیا ءِ ہلاپ ٹی20 سیریز ءِ واستہ پاکستان کرکٹ ٹیم ءِ جار جنگ بیتہ۔ پاکستان ءُ آسٹریلیا ءِ نیام ءَ ٹی20 سیریز اولی گوازی 29 جنوری ءَ لیب کنگ بیت۔ پشین ءَ درقانونی کرومائٹ مائننگ ءِ ہلاف مزنیں کاروائی کنان ءَ 47 درقانونی مائن بند کنگ بیتگ انت۔ اے حوالہ ءَ چہ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سماجی رابطہ ءِ ویب سائٹ ایکس ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ معدنی وسائل صوبہ ءِ مہلوک ءِ ملکیت انت، درقانونی مائننگ ہچ وڑ برداشت کنگ نہ بیت۔ یہ چلے گئے، ہمارا کوئی سہارا نہیں ہے، کوئی مدد کرنے نہیں آ رہا ہے۔ ہمیں انصاف چاہیے، انصاف۔ ہم کو مدد چاہیے، ہمارے پاس کچھ نہیں ہے، اللہ کا نام ہے۔ اللہ، میرے بچوں کا انصاف کرو، ہمیں نماز جنازہ کروانی ہے۔ کراچی ءِ سانحہ گل پلازہ ءِ ویل ءَ بازیں خاندان گمیگین کتگ اَنت، قیمتی جان ضیاع بیتگ اَنت۔ اے حوالہ ءَ چہ کہول ءِ گوشگ اِنت کہ اگاں وہد ءِ سرا ریسکیو آپریشن کنگ ببوتیں، گڑا ہچو تاوان نہ بیتگ ات۔ نصیر آباد ءُ بلوچستان ءِ اے دگہ دمگاں سرکاری ملازمین ءِ زہرشانی برجاہ اِنت۔ گرینڈ الائنس ءِ کول ءِ سرا ملازمین ءَ نصیر آباد ءَ زہرشانی درشان کتگ۔ حب انڈسٹریل اسٹیٹ ءَ گوستگیں روچ ءَ کمیں ہور ءَ پد جمتگیں آپ تنیگت ءَ کشگ نہ بیتگ اَنت، چرشی سبب ءَ دمگ تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت۔ بلوچستان ءَ برف گواری ءُ ہور ءَ پد ترندیں سارتی ءِ رد برجاہ اِنت۔ کوئٹہ ءِ درجہ حرارت منفی 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ محسوس 13 ڈگری سینٹی گریڈ بوگ ءَ اِنت۔ ہالانی ردا کوئٹہ ءِ جتائیں دمگاں ہوار بلوچستان ءِ برزیں دمگاں گوریچ کشگ ءِ سبب ءَ درجہ حرارت اولی رند ءَ منفی 13 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ۔ پارلیمنٹ ءَ ہوار دیوان ءَ اپوزیشن زہرشانی، صدر مملکت ءِ ارادہ ءَ ابید دانش اسکول اتھارٹی بل 2025، قومی کمیشن برائے انسانی حقوق ترمیمی بل 2025 ءُ تشدد ءِ گرودار ءِ تحفظ بل 2025 منظور کنگ بوتگ۔ قومی اسمبلی اسپیکر ایاز صادق ءِ سروکی ءَ پارلیمنٹ ءِ دیوان بیتگ۔ سندھ ہائی کورٹ ءِ مستقل بیوکیں 10 ججاں وتی اگدہانی حلف وارتگ۔ تفصیلات ءِ ردا چیف جسٹس سندھ ہائی کورٹ ظفر احمد راجپوت ءَ جج ءَ چہ حلف زرتگ۔ حلف زوروکیں ججانی تہا جسٹس میران محمد شاہ، جسٹس تنسیم سلطانہ، جسٹس ریاضت علی سحر ہوار اَنت۔ ملکی زرمبادلہ ءِ ذخائر 16 ملین ڈالر ءِ گیشی ءِ ہمراہی ءَ 21.25 ارب ڈالر ءَ سر بیتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبائی سرکار باقاعدہ قانون سازی کتگ ءُ بیگواہیں مردمانی جیڑہ دائمی گیش ءُ گیوار کتگ۔ اگاں یک مردمے وت بیگواہیں، آئی ءِ ذمہ دار ریاست نہ انت۔ اقوام متحدہ ءِ سینئر نمائندگان ءَ کوئٹہ ءِ ڈائریکٹوریٹ جنرل ہیلتھ سروسز بلوچستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ صوبہ ءِ برجاہیں ڈیجیٹل ہیلتھ اصلاحات ءُ نظام ہیلتھ جدید کاری ءِ چار ءُ ٹپاس کتگ۔ حب ءِ تحصیل دریجی ءِ دمگ بہلو ءَ گرند کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران، دو ٹپی بیتگ۔ ٹپی ہما دمان ءَ طبی کمک ءِ واستہ کراچی ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ پریس کلب ءَ عوامی نیشنل پارٹی ءِ کال ءِ سرا آل پارٹیز کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ سیاسی پارٹی ءِ راہشون ءَ وتی تجویز پیش کتگ۔ اے موہ ءَ عوامی نیشنل پارٹی ءِ صوبائی صدر اصغر خان اچکزئی ءَ گوشتگ، ما بلوچستان ءِ ملازمین ءِ درستیں مطالبہانی سرجم ءَ حمایت کنیں۔ صومالیہ ءِ وزیر داخلہ علی یوسف ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملکاں ناشرکاری ءُ انتہا پسندی ءِ ہلاپ مشترکہ حکمت عملی اختیار کنگ ءُ داخلی سلامتی، انسداد ناشرکاری، واٹر مینجمنٹ ءُ ڈیزاسٹر مینجمنٹ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی محکمہانی شش ماہی کارکردگی ءُ چار ءُ ٹپاس منصوبہانی سرا پیش رفت ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ کڈنی داتگ، درستیں محکمہ ءِ اسٹاف ءِ سرجم ءَ حاضری یقینی جوڑ کنگ بہ بیت۔ کراچی ءَ سانحہ گل پلازہ ءَ ہپت روچ گوستگ، بلے ریسکیو آپریشن انگت برجاہ انت۔ سینئر فائر آفیسر ظفر خان ءِ ردا ملبہ ءَ چہ گیشتر انسانی ہڈ برآمد بیگ ءَ انت، چوشکہ سرجمیں لاش رسگ ممکن نہ انت، پرچا کہ ماڑی ءِ اسٹرکچر باز اثرمند بیتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ سانحہ گل پلازہ ءِ جوڈیشل انکوائری ءِ لوٹ کتگ۔ کامران ٹیسوری ءَ سندھ ہائی کورٹ ءُ سپریم کورٹ ءِ چیف جسٹس صاحباں ہندی نبشتہ کنگ ءِ جار جتگ۔ شکارپور مزن دگ ءِ سرا بازیں ڈونگاں راہ بستگ ءُ مسافر گاڑی ءَ لٹ ءُ پل کتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ڈونگاں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ تبادلہ ءَ تھانہ لکی ءِ غلام شاہ ایس ایچ او خمیسو خان شہید بوتگ۔